تریجھی نی وار عمران بھائی دی گݙی آئی ہے تے ماشاءاللہ پن چمکائی تے ٹاکی ماری تے ایندا میکوں ایویں لڳدا ہے رنگ لہو ہن۔ میرا اپݨا رنگ لایا سی۔ ایویں نا؟ ہاں۔ تہاݙا جیڑھا کو لاسی پر گݙی دا رنگ لہو ہی وے، تساں پچھوں تلوں جینوئن کمپنی والا رنگ کڈھو وے میرے خیال ایویں نا؟ جی۔ میں ݙیکھݨ پیاں تریجھی نی وار ہے اڄ تہاکوں۔ جی ہاں۔ چلو کوئی ڳالھ نہیں، اچھی ڳالھ ہے، کوئی چمکاؤ جتنا تھی سڳدا ہے زیادہ زیادہ چمکاؤ، کوئی چس آ ونڄے، پسنجر ہک دفعہ ٻہن دا مزہ آ ونڄے، میں کہ سئیں۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کرنا سٹارٹ۔ دوستو، اڄ ہک سیڈ نیوز، ملتان دے وچ ہک حادثہ تھئے، ساݙے ݙو بھرا اتھوں دے ہن، 53 چک دے، تے انہاں کوں شہید کر ݙتا ڳئے۔ انہاں دی ہݨ جیڑھی ڈیڈ باڈی او آ ڳئی ہے واپس، تے اڄ ڄلدے پئے انہاں دا نماز جنازہ، تے اڄ ٻہوں ہی سوہݨا ݙینہہ ہے، اڄ جمعۃ المبارک ہے، تے ماشاءاللہ ٻہوں نیک ݙینہہ ہے، تے اڄ ڄلدے پئے انہاں دا نماز جنازہ وی پڑھسوں، تے اتھاں عوام و مخلوقات جیڑھی ہوسی انہاں نال ملسوں۔ ڄلدے ہیں سدھا آپاں 53 چک ہݨ۔ اور اڄ ہک جمعۃ المبارک ہے، انہاں واسطے ڈھیر ڈھیر دعائیں وی کریسوں۔ اور اے ویڈیو زیادہ سے زیادہ شیئر کریسو تاکہ زیادہ دوستاں تک پہنچے۔ اور ایں سانحہ واسطے تساں سارے دعا گو ہوسو، سارے دعا کرائے۔ ایں نیک ݙیہاڑے صدقے اللہ تبارک و تعالیٰ انہاں کوں کروٹ کروٹ جنت الفردوس وچ اعلیٰ جگہ ݙے۔ تیاری کر گھدی تے ہݨ ڄلدا ہیں ذیشان بھائی کول۔ ذیشان بھائی ٻیٹھے۔ ذیشان بھائی، ڄلوں ول 53؟ جی، جی، اسیں جنازے۔ اچھا ذیشان بھائی، تساں اے ݙسیسو کہ اڄ جیڑھا اے حادثہ اپݨے علاقے دے وچ تھئے، تساں ایکوں کیڑھی نظر نال ݙیکھسو؟ جی، اسیں بالکل، او تاں اللہ بہتر ڄاݨدے اتھاں کیا تھئے، کیا نہیں تھیا، اساں تاں وچ کائنا سے نا۔ جی۔ باقی اساں ایہو ہی دعا کر سڳدے ہیں، اللہ پاک انہاں دے گھر والیاں کوں صبر عطا فرماوے۔ بالکل، اللہ تعالیٰ انہاں دے گھر والیاں کوں صبر جمیل عطا فرماوے۔ ٻہوں وݙا حادثہ تھئے اپݨے، جی، جی، اسیں بالکل، اپݨے ضلع لودھراں دے وچ اے وی ٻہوں وݙا حادثہ تھئے کہ انہاں بہت غلط کیتے، ناحق انہاں کوں ایہو کیتے۔ روزی دے سلسلے نال بیچارے ڳئے ودے ہن، روزگار کرݨ ڳئے ودے ہن اپݨے ملک توں۔ اگر اے اپݨا ملک دے لوگ، اے جیڑھے سیاستدان یا کجھ ہن، اے سیٹ ہوندے تاں اے مسئلے نہ تھیون ہا، ساݙے نوجوان ٻاہر نہ ونڄن ہا۔ روزی دی غرض نال ڳئے ودے ہن، پر اللہ تعالیٰ انہاں دے ہݨ اچھا اڳاں اڳلا مکان اچھا کرے۔ ہݨ ڄلدے ہیں سدھا 53 چک، ڄلدے ساری صورتحال تہاکوں تہاݙے نال شیئر کریسوں۔ اور اڄ دی ویڈیو ساݙی ملن ہاس ولاگ کوں جلدی نال مار چا سبسکرائب، اڄ دی ویڈیو کوں لائک شیئر کرو چا زیادہ زیادہ تاکہ۔ فائنلی ول دوستو، ذیشان تے میݙی تیاری بݨ ڳئی، اساں سدھے ویندے پئے 53 چک، ڄلدے نماز جنازہ پڑھدے ہیں۔ اور زیادہ زیادہ انہاں بھائیاں واسطے دعا کریسو۔ اڄ نیک ݙیہاڑا ہے، جمعۃ المبارک دا ݙینہہ ہے۔ تے اللہ تعالیٰ انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام نصیب فرماوے۔ اور زیادہ زیادہ ویڈیو کوں شیئر کریسو۔ دی قل خوانی کل 11 وڄے پڑھایا ویسی۔ سارا بھراواں کوں اطلاع۔ آرام نال چلدے۔ ٹردے ڄلو بابا، ٹردے ڄلو، ٹردے ڄلو، ٹردے ڄلو، ٹردے ڄلو۔ دعائیں واسطے حاضر میتین دے۔